داین اندر آئے اکڑ تو ایک میڈیا اس پر کیا چھو واز خان ونن قومس بڑکاؤن ایک ذمہ دار تو سبب چھو واز خان اے تونز کم اس آب دیون ہاں منکرس نشن کمپرمائز کیا منکرس مخالفہ دی چھو ایمانی درج مگر تو یہ شو اک لخ بڑکاؤن سنس ڈاکٹر صاحبس پھسلے زبان یا تن زانت مانت ہونا تم مجموعی ساری کھت بوڑ چیز شو فرمو کم آفو سب این مرہ فی الیوم کہتے ہیں لیٹ معاف کشیر ہندو مسلمانو تلا آت حدیث مبارکس کنت کریو توجہ تم مجھ معافی خلاص تم قصدن قرآ تم اس فسلے یا معاملو چھو بندس تو ربس درمیان لوگ گئی بری تم مجھ معافی مگر میون چھو سوال امت مسلمہ ہس یہ تیت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سندی شانس حدیث سنتس مخالفت تزلیل گئی تو ایمان کہتے ہیں تیزے کہتے ہیں تیزے مفتی صاحبن کرا ایمس نفرس تن سات آلو پدب نس حدیثس کرت مخالفت حالانکہ اہل سنہ ہن چھ اعتقاد اگر نبی سندس حدیثس تزلیل نبی سندس شانس تزلیل ایمان دراوی ایمان دراوی اس کا چھ پنن پانن چھ احتساب کرنچ ضرورت نرم خوئی اپنایو مسلمانن چھ یہی گزارش نرمی اپنایو نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بعدما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا
وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. وقال الله تعالى: فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم. وقال النبي صلى الله عليه وسلم: ما تواضأ أحد لله إلا رفعه الله. وقال عليه الصلاة والسلام: إن الرفق لا يكون في شيء إلا زانه، ولا ينزع من شيء إلا شانه. أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم إنا نسألك الهدى والتقى والأعفاف والغنى. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا وشفاء من كل داء. اللهم اشفنا واشف أمراض المسلمين. اللهم اشفنا واشف أمراض السائلين. اللهم اشفنا واشف أمراض الحاذرين الغائبين. اللهم إنا نعوذ بك من الشك والشر والرياء والبدع. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربيانا صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم أصلح شباب المسلمين، اللهم أصلح نساء المسلمين، اللهم أسقنا غيثا مغيثا، اللهم أسقنا غيثا مغيثا، اللهم أسقنا غيثا مغيثا نافعا غير ضار، عاجلا غير عاجل. اللهم أسقنا، اللهم أغثنا. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات،
إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. كن يسكن آشم الحمد لله كن يسكن آشم الحمد لله يغو فضل وكرم الحمد لله يغو فضل وكرم الحمد لله غسان تسكن ديامات أخ قدم شوس غسان تسكن ديامات أخ قدم شوس يوان شم دها قدم الحمد لله يوان شم دها قدم الحمد لله يغو فضل وكرم الحمد لله محمد مصطفى هادي مدتنم محمد مصطفى هادي مدتنم يمنت تاغنم الحمد لله يمنت تاغنم الحمد لله يغو فضل وكرم الحمد لله كن يسكن آشم الحمد لله پنن جو دو سخا حوان چو هر دم پنن جو دو سخا حوان چو هر دم باران میونی حلم الحمد لله باران میونی حلم الحمد لله يغو فضل وكرم الحمد لله سری تعریف سری حمد و ثنا تمام قسمج بزرگی برتری بڑائی تے کبریائی ہند حقدار سون معبود برحق مسجود برحق اسی میں کائناتک پالنہار سون رزق رسا سون مشکل کشا سون حاجت روا
سون فرياد رس يس رب كائنات پنس الوهيتس ربوبيتس پنن اسماء وصفاتن اندر لا شريك لا مشير لا وزير تيكتا حمد السنة پت بيش بها درود السلام درود رحمت درود عظمت درود برقات سرني انبياء كرام عليهم الصلاة والسلام پر بالعموم بالخصوص يمي امتك رحبر ورحنما هادي عاذم مبلغ عاذم رحمة للعالمين صاحب معراج صاحب كوثر شافي محشر خاتم النبيين محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم يم رب كائنات سان رهبري ترهنمي خطر يت كائنات اسكن آخري نبي تآخري رسول بنيت مبعوث فرمي يمو سپرت اخ چیز اس تهواتنو تا اس واضح کر يه واهي جلي تو واهي خفي هند صورت اس اندر رب كائناتن تمن تهواتنو بزر جبريل عليه الصلاة والسلام يمو اشتاه رب كائنات سنز معرفت الله رب العالمين سنز دعوت تسن احكامات بنفس نفيس واتن بعد از حمد و سنة درود سلام بزرگو نوجوانو تاشو بچو ماجو همشیرو جمعت المبارک کس یت عظیم موقع سفیٹ یت نقطة سفیٹن بتا ابنو کن کات کار یشو سینس معاشر سے تعلق تھاون وولاک اہم ترین نقطة اور موجود وقت اس اندر چھ ایس ام عظیم چیزچ ایم عظیم نقطش پنی زندگی اندر یہ عظیم نقط عملاونش سٹھا ضرورت کہ علماء کرام چھ بیان کرن فرمان آزیل اس پنیس موجود دنیا ہست پنن موجود حالاتن پنیس اندس پکس نظر چھ دیون ہر طرف چھ سختی تو شدت نظری ایون آکھ چھ دیندار ایسیت شدت تو سختی ورتاون بیاکھ چھ بے دین ایسیت شدت تو سختی ورتاون گرن اندر وشو معاملات والدین انت اولادن باہمی تعلقات ات اندر چھ شدت ات اندر چھ سختی ہیل وشو استادن تو طلبان ہن معامل ایک طرف تیش شکایت بے طرف تیش گل شکو اور شدت اکش ماحول سختی ہن چھ ماحول اور دنیا اندر چھ نرمی ہنسا عظیم نعمت یدزن رفق فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ یوت اس دو زندگی اندر ترقی ہن منازل چھ طے کرن زن تہ باسن سانو زندگی او تو سانو گرو اندر چھ یہ نرمی یہ شفقت یہ رفق یہ ہمدردی یہ بیسن شوق ہمدردی تو بیسن غم گسری ہند کردار زن تہ سانو زندگی اندر اوجل نظری زندگی اندر سختی ہیں تو نرمی نیاریں یہ چھو خیر نیارن تو شر چھوان علماء کرام چھو فرماون یہ لیکن اس کاری گارا سنس شاسن اکے زیور شکل دیں شا سنس نرماون گرماون یہ لیکن سن نرماون چھوان پات شاس یہ کاری گار پانین پسندید تو من چاہے شکل اندر حکن تبدیل کرت مگر بنیاد چھ ییل سنس اندر گوڈ نرمی یی یتھے پاٹھ یہ کھار یہ حداد امس یل کن ششترس کا چیز تو کانہہ ہتھیار چیز آسان بناون یہ ات گوڈ گرماون امہ گرماون سی چھ ات ششترس اندر نرمی یون پتہ یکن یچس تکن چھس پھیرن یمہ اندازک قلب بناون یچس یمہ اندازک چیز تراشن یچس تمہ اندازک چیز چھس ہکن تیار کرت یتھے پاٹھ زمین ییل ات زمین اندر یہ نرمی چھ مکلن ات چھ ونان یہ گو بنجر ات چھن فصل وبدن ات چھن میوہ جات نیرن ات چھن گل نیرن ات چھن گاس تہ کھسن مگر ییل ات روئے زمینس اللہ تعالی رحمت باران ذریعہ نرم چھ کرن ات زمینس اندر چھ بے شمار ثمرات میوہ جات فصل جات وبدن یہ چھ نرمی ہند فائدہ توے کرو اسی ات
جمعت المبارك كيست عظيم موقع پٹھ اس نرمی پٹھ کت کتا ضرورت چھ سانن زندگی اندر زندگین اندر ام نرمی ہز می پڑھ آیت کریمہ یہ چھ سورۃ الفرقان عرش مجید پروردگار چھ پنن بندن ہندن صفاتن ہن زان دیوان میانو بندو اے رب العالمین سندو بندو رب فرمان و عباد الرحمن تمس رحمان پروردگار سندیم بند چھنا یم تس رب رحمان سند بند چھ اللہ تعالی فرمان الذین یمشون علی الارض ہونا شو رحمان رحمان پروردگار سندن بندن ہن صفت کیا چھو نرمی رحم دلی نرم خوئی چھناون ڈاؤن ٹو ارتھ کبر نہ انانیت نہ پنن اکڑ پرستی نہ پنن منمانی نہ گنڈا گردی نہ ظلم زیادتی نہ بلکہ نرمی رفق فرمان و عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا یم رحمان پروردگار سند بند چھ تمین اس روئے زمین اس پٹھ پنن قدم چھ تلن تم چھ نرمی سان تم چھ آہست سان پنن قدم دیوان پیش کرتھ یت روئے زمین اس پٹھ تم چھن کبر ہاون تم چھن اکڑ ہاون تم چھن کن تہ قسمچ انانیت تہ گنڈ گردی ہاون رب فرمان یم مین بند چھ تم چھ دبے پاو پکن یت روئے زمین اس پٹھ واذا خاطبهم الجاہلون قالوا سلاما اور یل تم جاہلن سچ مخاطب گسن نا سمجھ تہ کم عقل تہ کم فہم لوکن سچ سمکھن تم چھ تمن سلام ونن کن قسم چاپلوسی نہ وچھو دین دارو دینی مزاج تہ دینی رخ تھاون والو بزرگو نوجوانو کشیر ہندو مسلمانو اس کسا چاپلوسی چھ کرن اس کسا لڑائی چھ کرن سانہ ذریعہ کتہ رشتہ تھین دین دار آسن سچ کیازِ اکڑ چھ کیازِ انانیت چھ سختی چھ شدت چھ رب فرماون میانن بندن ہن شو نشانی رب سندن بندن ہن شو کوالٹیز تم چھو آسن روئے زمین اس پٹھ نرمی سان پکن تم چھو آسن نرم خوئی ہن کردار ہاون تہند ظاہر تو بوتن سچ چھو آسن نرمی ٹپکن تمن اندر چھ آسن رفق نرمی شفقت خلم بردباری دلتیم تمن لوکن بے سمجھ تہ بے عقل لوکن ست کت چھ کرن تم چھ تمن سلام گزارن کن قسم کا جگڑ جنگ جلاد نہ یہ چھ اللہ تعالیٰ پنن بندن ہندن صفاتن اندر ونن اور میون مراد چھ اتہ سو چھ رب فرماون میانن بندن ہندن اوصافن اندر چھ نرمی اور ال حدیث مبارک پڑھو نا رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن مبارک سنت نرمی اوس مبارک سنت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نرم خوئی تو نرم مزاجی ہند اعلی قیمتی وصف اس رب کائنات بخش مت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہس اور تم نرم مزاجی ہند کیا آئی فوائد یور گھت کھول زو تھی سورۃ آل عمران ات اندر چھ اللہ تعالی پن رحمت تذکر کرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہس پہ مہربانی ہند تذکر کرت تہذ نرمی ہند فوائد بوزن کیا فرماون رب فرمون فبما رحمت من اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میانی پیغمبر صلی اللہ علیہ وسلم فبما رحمت من اللہ یا زسی یہ چھے رب سن مہربانی تو رحمت سے پیٹھ یہ چھے رب سن رحمت تو تسن مہربانی چون ذات اقدس ذات مبارکہ حس پیٹھ کیا مہربانی لن تلہم کہ چبنو خرب العالمین یمن لوکن ہند خطر نرم دل لن تلہم چبنوک اللہ تعالیٰ ہن یمن لوکن ہند خطر پن رحمت تو پن مہربانی سے نرم دل چدسی اللہ تعالیٰ ہن نرمی ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك اگر حضرت نعوذ باللہ رب کرن بے ادبی معاف اگر توئی بد مزاج اگر توئی تن مزاج اگر توئی سخت دلک مالک ہسو یا رسول اللہ
صلى الله عليه وسلم اگر حضرت تہندس مزاج مبارکس اندر شدت آسی ہے اکڑ آسی ہے اگر تو تیز مزاج آسیو تند مزاج آسیو ولو كنت فذا غليظ القلب لانفذوا من حولك يمس از شیخوشن پروانن پٹ پن ذات مبارکہ حض غت کرن يم حض سلحنی چان ذات مبارک نش دور يا رسول الله صلى الله عليه وسلم لہذا ربن کری پنن مہربانی تر رحمت برسونی چکرنے نرمی آتا چکرنے رفق آتا چبنونک بردبار چدتنے حلم چدتنے صبر چین ذات اقدس دسن نرمی کیاز ام نرمی ہند کیا ہاو فائدہ یم اور تند مزاج سخت مزاج دیس تمن تو چین نرمی سے دل مویل تم بنے نرم ذات پاک حضرت اللہ بزرگو نوجوانو ماجو ہمشیرو نرمی ہز کچھ چھ سانی زندگی اندر ضرورت اور نرمی درائی رفق دراو شدتن ولنار حضرت عبداللہ ابن عمر ابن العاص رضی اللہ تعالی عنہ کرن بیان تب سوال آو کرن رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہس پرسن آو ایو الناس افضل لوکو منز کس حض شو ساروی خوت روت افضل یا رسول اللہ مسلمان مز نحض مومن مز نحض لوکو مز لفظ ناش حدیث سکی الفاظ یہ چھو سنن ابن ماجہ سندر حدیث مبارک شیخ المانی رحمت اللہ علان چھو پنی صحیح سندر انمت صحیح حدیث مبارک عمر ابن العاص رضی اللہ عنہ کرن بیان فرمان پرسنا رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایو ناس افضل کش لوکو مز افضل ترین انسان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یاد ہو جو نقط چھ سون نرمی زندگی ہندس ہر شعبس اندر اپنا یوں نرمی یس چیز نرمی ست حاصل گیسے اکڑ شدت اکڑ شدت ست جبر ست ظلم ست گیسن سو چیز حاصل نرم خوص محمد رسول اللہ اور عظیم چیز نرمی ہن صفت رب کائناتس نرم چھ پنن بندن پر ذات ذل جلال حضرت اللہ توجہ تم پنس عرش عظیم اس لکھت ان رحمتی سبقت غضبی نانیو بندو مین رحمت چھو مینس غضبس پر سبقت نیون بچو پنن بندن پر رحمتک کردار رحمتک معاملہ نشاور کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوکو مز کش افضل ترین انسان فرماو رسول اکرم صلی اللہ علیہ وسلم دو جواب فرماو کل مخموم القلب وصدوق اللسان زلفاج مبارک فرمائے فرماو لوکو مز گو بہترین افضل ترین انسان سو یس مخموم القلب آئیس بے یس صدوق اللسان آئیس دبن صحابو کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدوق اللسان حض تو رس فکر اس پنن زبان حد پوک آئیس پنن وادوک پوک آئیس پنن لفظوک پوک آئیس پنن زبان حد پر زور آئیس لفظ گردانی آئیس اسن اپوز کلام آئیس اسن دوخ آئیس اسن زبان پہ بیمانی آئیس اسن زبان پہ جال سازی آئیس اسن کرن پنن زبان سے صدوق اللسان ایم برہ تو چھو اگدو ایتت بیان آمد کرن نبی رحمتو فرمو وصدقو اذا حدستم میانے امتی او زمان دیو پن زبان متعلق یل تی قات ایسو کرن سیزو کرن پزست پزرس پر مبنی ایتت فرمو صحابو کن عرض ایسو طور فکر صدوق اللسان مگر یہ مخموم القلب کیا گو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر ابن العاص رضی اللہ عنہ کرن بیان فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم کر بیان بوجو میانو صحابو مسلمانو جمعہ سن والو بزرگو ماجو ہمشیرو نوجوانو بوجو مخموم القلب کس گو فرمو خو التقی النقی بنیس کوالٹی خو التقی مخموم القلب گو سو یس تقوی گزار اس ربس خوزن وول اس پن انفرادی اجتماعی زندگی اندر تقوی گزاری ہن کردار ہاون وول آئیس یم سندس دلس تقوی آئیس پر وہ خوت تقی ان نقی یم سن دل صاف و شفاف آئیس کمیش صاف و شفاف
كيمنش بيسند حسدنش عداوتنش جمهكس خطب دوران چن كات کرن امسو جو ثواب گسن زائي حس کرو كيمنش بغزنش بيسند خوشي يوان امسو جو دل گسن آلود امسو جو دل گسن ناساف فرموك النقي يمسون دل آيس صاف يمغي زجيز مخموم القلب انسان سندر ام بات فرموك لا اثم فيه ام سندر آيس نو گونا ولا بغيا ناش ام سندر ظلم ام چه تيد مانا كهز نقط سوري خطب غيس اتسيد اگر ايمن مانا کرنی بيحمل بيس ام سندر آيس نو گونا ام سندر آيس نو ولا بغيا ام سندر ايسن ظلم ولا غل ولا حسد ام سندر ايسن خيانه ام سندر ايسن حسد يا ايسن حسد نشفاخ خيانه نشفاخ ظلم تشدد نشفاخ گنه نشفاخ كين عداوت نشفاخ ام سن دل ايسن تقوى حقبان ام سن دل سندر ايسن تقوى ام سن دل آئس صاف و شفاف كين عداوت حسد بغض ظلم خيانت دوخ امو ساروی چیزو نش آئس ام شخص سن دل پاف ام سن فرموك گو مخموم القلب فرموك كل مخموم القلب و صدوق اللسان پرت مخموم القلب تھاون وول بے پز زبان تھاون وول انسان اچو لوکو اندر افضل کرمت بیان محمد رسول الله نرمي الرفق حضرت عائشة الصديقة رضي الله عنها کرن بيان يغير رسول اكرم صلى الله عليه وسلم توش گرواجن مؤمنن هز موج حضرت ابا بكر الصديق رضي الله تعالى عنه سز گوڑ يه ساري خط لکر تا انهرش گرواجن و اندر يه کرن بيان فرمان دخل رحت من اليهود على رسول الله صلى الله عليه وسلم فرماون ایک وقت اس پنس حجرہ مبارک اندر تشریف اشرف تھویت محمد رسول اللہ اچھنا کنسند گھر گسن اسلامی آداب چھ یل کنسند گھر گسیو یہ رشتہ دار چھا یہ نزدیک چھا دور چھا ہمسائے چھا برادر چھا سائل چھا مسکین چھا اسلام اندیت آداب دروازہ سٹی ایزیو اجازت ہون سلام کرن دروازس تھوک کرن ام پتہ جو سود ونن ہے عبد الرحمن صاحب باز شیخ بشتے عبد القدوس میں چھا اجازت اندر اچنس یعنی کہ سودی وٹ کچنس منز پتہ ہے کہ آئیس تے آئیس یہ چھ بیاد بھی ات کور منع اسلام انتو محمد رسول اللہ کن ساتھ چھو معاملہ ایچھو مردوں مز کنی ایچھ زنی یوت یم چھ گرہ صفائی کرن یمو چھو حجاب تلمت تھوڑ پردو تلمت تھوڑ تو چھوک یکدم وٹ سنن کوت یہ چھ بے ادبی آداب دیت اسلامن یل کنسندس گھر اندر گسیو صحابہ کرن بیان دپن اسے آسن موقع تلاشس مز زہ یی نا سنت پیٹھ عمل کرنک موقع زہ ون صاحب خاندار ہے اندر اجازت منگن والا آز نا چھ اندر اس حالات موافق تو مناسب چانی اچن خاطر آز نر تو اپاری اگر اس پنس ماسترس پفترس پترس مامترس زامترس کنس ونو یم کلمات اس روز رشت سلامت کیا ہے سوئی نیر ایتی پر لکھ کرن کرن بے ایمون چھ لوگ مو دینو ٹھیک در سو پاڑی ایتی پر تھوزیت کیا اس تربیت ما چھا ہے اس گئے لڑائی نمز شیئر کنسی گئی ایتھوئی اوڑیور تھیت بس چمڑ چڑ جو ہس ایتیت گئی شیئر ایتیت چھا اس پانین خسلت دیوان پت برہ کن حضرت عائشہ رضی اللہ عنہ کرن بیان تے وقت کن یہودن تے وش کیا ہے اس طریقے معاملات دبن یہودو اندر سائے اخلاق کٹ مک مکڑ گروپا اخساو اخ جماعت اخسائے زنن پانچن اٹھن ہن جتے پٹوان ہوس سمجھاون کی اعتبار زن پانچ اٹھ سائے رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن حجرہ مبارک اس اندر فرمان فقالو السلام علیکم دبن یمو کر سلام کس سلام کر کسی سلام چ استیاز کرن سلام علیکم السلام علیکم استشاج انگریزی سلام کرن سلام ہن مراد اس دای خیر اچنا ون کسے دای خیر اس کر مولوی صاحب ایس مسلمان اس سلام بیس مسلمان اس خطر دای خیر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ
أي ماني بايا أي ماني مالا أي ماني همسايا كاشر پر گوت تھینی صحیح سلامت وار وت تھینی رب العالمين پرت کوئی مشکل سختی پریشانی تھینی محفوظ رب العالمين ورحمة الله بيسن رب سنز رحمت تسنز برکت سے پٹ شامل حال مگر اس بدلو اس بدلو اس انگریز اس بدلو سلامی کیازی اس چھن زیادہ ہچن اس کون شوکا ووکا کہیں توے چھ اس الٹ کرن اس چھ کرن بیس وہ ورڈ اس کیا ون حضرت عائشہ رضی اللہ عنہا دپن یمو کر سلام مگر یمو کر نہ سلام سسود کیا یت پٹ سلام ہچنو محمد رسول اللہ یمو ون السلام علیکم اللہ تعالیٰ کرن بے ادبی معاف تہ پیٹ ین موت یا رسول اللہ کیا چھ سلامی کرکھ نا اگر ای چیت کرکھ مے یا مے کری ژے یسی سلام ات کت گئی رحمت برکت پت کت گو یو دای خر سجی ہن یو دای خر ایوز مصیبت اس مز تراون پانن یو بوئی دبن یمو کر سلام السلام علیکم تہ پیٹ ین تہ ین موت یا رسول اللہ نعوذ باللہ من غضب اللہ حضرت عائشہ رضی اللہ عنہ کرن بیان قالت عائشہ تو ففهمتها فقلت وعلیکم السلام واللعنه دبن مے طور فکر یمو یہودو کر وہ وڑ مینس دل کس قرار است چشمن ہند شہجار محمد رسول اللہ دبن مے سمجھ یمو کیا ہون دبن مے دیت من جواب واپس یہودو وعلیکم السلام واللعنه تہی اسنو موت بیسنو تہی پر لعنت کے خدا اچھنا نرمی بوزن اور چھ نفر یوان یچھو وہو کرن رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہس مگر نرم کھوئی ہند کردار کیا چھ ہشناون فرماون فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم مہلا یا عائشہ دبن یکدم کر مداخلت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو عائشہ مہ یمن مون واپس جواب سمون یمن لانت بلکہ ان الله يحب الرفق في الامر كله الله تعالى شي پرت کوئی معاملہ اندر نرمی پسند کرن في الامر كله پرت کوئی معاملہ اندر چھی عرش مجید پروردگار نرمی پسند کرن فقلت يا رسول الله دبن نکر عرض ایمان سرتاج ایمان سردار اولم تسمع ما قالوا تہی بوزون ازمو کیا ہون تہند ذات مبارکہ اس متعلق یمو وی ون اللہ تعالیٰ رشن تہ پہ ین موت فرموخ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو واپس قد قلت وعلیکم سمن یمن صرف وعلیکم یہودو یہ تہ اور ونو تہ گژھنو تہ یور واپس شدت نہ کی سختی نہ کی تند مزاجی نہ کی پنس مزاجس اندر نہ اکڑ کی لڑائی نہ کی جنگ نہ کی زیادتی نہیں کیا فرموخ ان اللہ یحب الرفق اللہ تعالیٰ چھوئی نرمی پسند کرن فی الامر کل پرت کن معاملس اندر چھوئی نرم مزاجی تو نرم کھوئی ہن کردار پسند کرن ذات پاک حضرت اللہ جل شانہو جل جلالہ نرم مزاجی ہن کردار نرم کھوئی ہن کردار فرموخ من یحرم الرفق میانو امتیو مسلمانو یس امن نرمی نش محروم آو تھاون اچھنا وشان واریہن انسان کلامس اندر زبردست شدت پتہ چھ تمن ونان بدل بدل چیز دپان ہے اس چھ تیز مزاج یہ تند مزاج رفق نرمی حلم بردباری برداشت صبر ان ساری چیز چھ اتھ اندر داخل فرموخ من یحرم الرفق یس امن نرمی تا امن رفق نش محروم آو تھاون یحرم الخیر یا خیر نش محروم تھاو نرمی ایزو منگن رب کائناتس نرم خوئی تو نرم مزاجی ہند کردار ایزو منگن در دربار حضرت اللہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم سے یوت نہیں کی بلکہ سارنی پیغمبران عزامن اس نرمی ہند کردار پڑھو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام حضرت ہارون علیہ الصلوۃ والسلام تمن کو رب کائنات بیان اذهبا الی فرعون اے موسی اے ہارون علیہ الصلوۃ والسلام گشو فرعون اس نش یم فرعون رب اسم کرم دعوا یستغینی ہن شکار یز ظلم زیادتی ہن شکار یس حد درمتن انسان اندر
مگر رب چو فرماون فقولا له قولا لینا ایمانو پیغمبرو کمیس نش سوجن یم پیرونن اعلان اس کر مت انا ربکم الاعلا یمن کو سراب دمن گستے میشے یو خبر دبی سکی رب اسنو دعوا کرن رب اسنش ذات رب اسنو حق شو ذات ذل جلال حضرت اللہ اذهبا توي دنوي گشو دنوي مين پیغمبر مين رسول توي دنوي گشو فرعون اسنش اذهبا الى فرعون فرعون اسنش گشو فقولا له تمسد کریو کلام تمسد کریو کا قولا لینا معنیو پیغمبرو تمسد کرجو نرم کلام گو نرمی ہون صفت چھ بذات خود پسند ذات ذل جلال حضرت اللہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام رب فرمان یل مول ست معامل گو آز رسد گو معامل حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اس حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام گو تمن پتلن تمن معبودن بتھرن پنس مول سونن یا ابت ایمانی مال مالا تسمع ولا يبصر ولا يغني عنك شيئا ایمانی مال کوشو کرن عبادت نیمن بوزنک طاقت نیمن وچھنک طاقت نیمن فائدہ جنک طاقت نیمن نقصان تالنک طاقت یا ابت لا تعبد الشیطان ایمان مال مکر شیطان اس پرستش ایمان مال مکر شیطان اس عبادت یمن مورتین ہز عبادت چھے شیطان سز عبادت یمن مورتین ہز پرستش چھے بظاہر شیطان سز پرستش کرن بیان ذات ذل جلال حضرت اللہ مول بڑھ کیو آزر بڑھ کیو بیان کیا کرنس قال اراغب انت عن آلہتی یا ابراہیم اے ابراہیم تو چھکا سانین الہن سانین معبودن بربل ونن یمن چھکا بیزار تا ناراض یمن چھکا ناراض بیزار یمن چھکا بربل ونن لئن لم تنتہی لارجمنک وہجرنی ملیا اگر نہ باز آخ اگر نہ باز آخ سانین یمن معبودن بربل ونن نش یہن زی بیزاری نش اگر نہ باز آخ سنگسار کرک یہ مول ونن پیغمبر اس حالانکہ پیغمبر چھ حقس پہ ان ابراہیم کان امہ ابراہیم چھ کنی زن اخ امت حق پرست امت ابراہیم علیہ السلام چھ حق پرست ایسیت مسلمانو نوجوانو بازیا چھک چھ حقس پہ آسن بازیا چھک چھ حقس پہ آسن حق منن مگر تیلتی چھ چھ سری نال ولنس تیار تیا تیلتی چھ چھ سری دشمن منن چون دیر تنگ یسن کرن کیا کریکھ میں لڑائی تلکھا ہنگام کرکھا نرمی اپناؤ رفق نرمی اپناؤ ان اللہ یحب الرفق فی الامر کلہ ہر کن معاملس اندر چھ ربس پسند کہ نرمی ہند گس کردار اپناؤ نہ یون اگر چھ دائر تنگ چھ کرنے یوان بظاہر چھ حقش کا ابراہیم علیہ السلام چھ حقس پہ یہ چھ حق مانن مولس مول چھ سنن اگر نہ باز آخ سنگسار کرت گس میں نش دور کشر پہ یہ گس دباد پھن مگر ابراہیم علیہ الصلوۃ والسلام سن کردار کیا چھ واپس فرمون قال سلام علیک ایمان مال سے پٹ اسن سلامتی وہ یور چھ واپس نرمی ہون کردار ہاون حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ان الرفق لا يكون في شيء الا زانح یا چیز اس اندر تے نرمی آسنا یا چیز اس اندر تے نرمی آس یہ نرمی چھ تم چیز اس خوبصورتی اندر اضافہ کر ایم نرمی س چھو تم چیز چھ خوبصورتی اندر اضافہ گسن ولا ينزع من شيء الا شانه اور یہ چیز اندر یہ نرمی نبر کرن یہ یہ نرمی ہند نبر نیرن چھ تہ چیز اس آبدار بناون نقصدار بناون نرمی ہند کردار حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پنس مال شوڑ واپس دیون جواب قال السلام علی معنی مالو لڑائی نہ کری واپس ابراہیم علیہ السلام بنا ونے نیچہ توند مزاجی لکھنا کرے بدرت نہ ونے بربل ونے نہ اکڑ ہاوے نہ تیزر کرے نہ میون چھ یوڑ پیغام قال السلام علیک
سلامتی ٲسنی ژےٚ پٮ۪ٹھ، ژےٚ پٮ۪ٹھ ٲسِن سلامتی. یہِ چھُ پیغمبرانہِ مِزاج، پیغمبرانہِ اِزام علیہم الصلاتُ والسلامن ہُنٛد مِزاج، نرمی، باہمی معاملاتن اندر نرمی، پننِس عیالس سۭتۍ نرمی، پننہِ ازدواجی زندگی اندر دۄن بٲژن اندر نرمی. أسۍ چھِنا بازے وٕچھان دۄنوٕنی بٲژن چھُ ٹیوٗن ہُریومُت، دۄنوٕنی بٲژن چھِ سَوٕڑ تیز کتھ کرنٕچ. اتہِ کُس کرِ یِمن، اتہِ کُس زیُٹھ کرِ یِمن فٲصلہٕ؟ اتہِ چھُنہٕ فٲصلے مُمکِن. ییٚلہِ دۄنوٕنی طرفو تیزر آسہِ نا، نوجوان تھاین یاد، میانہِ ہمشیر تھاین یاد، دۄن بٲژن ہٕنٛزِ زندگی اندر، باہمی ازدواجی زندگی تعلقاتن اندر اگر اکھ بٲژ آسہِ نا ہنہٕ تیز گژھان، یکدم ٲسۍ زیو دوٚیِم بٲژ ایٚکسِلیٹر پٮ۪ٹھ کھۄر والن بۄن، یکدم گژھِ بریک ہاوٕنۍ، نرمی، ایٚکسِڈنٹٕکۍ چانسِز چھِ کم. اگر دۄنوٕے وٕنۍ سپیٖڈ بڑھو، لڑایہِ ہِنٛدۍ چانسِز چھِ بڑان. نرمی، پننِس گرس اندر عیالس سۭتۍ نرمی، نرمی سۭتی ژےٚ حٲصِل گژھی، تہِ ہیٚکہِ نہٕ تُہنٛدِ مِزٲجی سۭتۍ حٲصِل گٔژھِتھ. پنٕنٮ۪ن سرپرستن پٮ۪ٹھ نرمی. فرماوان نبی اکرم صلی اللہ علیہ وسلم، نِش آو اکھ شخص اکھ، عرض کوٚرُن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کم اعفو عن الخادم، بہٕ کۭتہِ حظ لٹہِ دِمہٕ پننِس خٲدمس غلطی پٮ۪ٹھ معٲفی. یِم زیر سرپرست آسن، یہِ چھُنہٕ صرف غلام تہٕ نوکر گرکُے یوت کینٛہہ، یہِ چھُ پرٛٮ۪تھ کُنہِ ڈِپاٹمنٹس منٛز پننِس بٔڑِس افسرس، پننہِ کھۄتہٕ بٔنمِس افسرس سۭتۍ معاملہٕ، یہِ چھُ پرٛٮ۪تھ کُنہِ زندگی ہِنٛدِس شوبس اندر گرکِس خانٛدارس، پننٮ۪ن عیال کٮ۪ن افرادن سۭتۍ معاملہٕ، یہِ چھُ زندگی ہِنٛدِس بٔڑِس معاملس اندر پننِس بٔڑِس باپٲرِس، لۄکٹٮ۪ن باپارٮ۪ن سۭتۍ تجارتی معاملاتن اندر معاملہٕ. کم آفو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بہٕ کۭتہِ حظ لٹہِ کر پننِس خٲدمس غلطی پٮ۪ٹھ معاف. جواب دِوان، فرماوان، فصمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، خاموش گٔے، دہانے مبارکہ کوٚر نہٕ کینٛہہ بیان، محمد رسول اللہ ژھۄپہٕ کٔرٕکھ، دپان مےٚ کوٚر بیٚیہِ عرض، ثم قال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کم اعفو عن الخادم، یُس مےٚ خٲدم ماتحت میانہِ سرپرستی اندر کٲم کران، میٲنِس رعایاہس اندر زندگی گُزارن، کم اعفو، کۭتہِ حظ لٹہِ کرٕ بہٕ پننِس خٲدمس معاف، پننِس رعایاہس معاف، پننِس سرپرستس معاف. فقال، فرمان، فرموخ، کل یوم سبعین مره، یا سبحان اللہ، سوال پرژھن والیو، پرٛٮ۪تھ دۄہس اندر کٔرزِ پننِس ماتحتس، پننِس خٲدمس ستھہِ لٹہِ معاف. یعنی کیاہ، اکھ غلطی گٔیس بہٕ ژےٚ وارنِنٛگ چھے، اگر دُبارٕ بیٚیہِ یِہے غلطی کٔر تمہِ دۄہ وٕچھ زِ حشر کیاہ آسہِ. تی سبعین مره، ستھہِ لٹہِ کٔرزِ پننِس خٲدمس، پننِس رعایاہس، پننِس ماتحتس غلطی پٮ۪ٹھ آفو، درگُزر، معاف. یِہے چھِ نرمی، یِہے چھُ رِفق، امہِ کُے چھُ مُطالبہٕ موٗجوٗدٕ حالات وقت. سانٮ۪ن گرن اندر چھُ یہِ چیٖز درٛومُت، نرمی درٛایہِ. اتہِ چھُ خانٛدار تہِ سختی کران، شِدت کران عیالس سۭتۍ، اتہِ چھِ اولاد تہِ شِدت کران پننِس مٲلِس سۭتۍ، پننٮ۪ن زِٹھٮ۪ن سۭتۍ، ڈِپاٹمنٹن اندر شِکایتہٕ، دِلن شِکوَن ہُنٛد امبار. کٕہٕنۍ نہٕ خۄش پننِس افسرس، بہٕ چھُس نہٕ کُنہِ خاص محکمٕچ کتھ حظ کران کینٛہہ، یہِ چھُ مجموعی طور نسایہن اندر وننہٕ یِوان. کٕہٕنۍ نہٕ خۄش یہِ کُن نیران پننِس افسرس، یہِ حظ چھُ پھلٲنۍ، یہِ چھُ پھِستٲنۍ، أمِس یہِ اندر چھُ یہِ، أمِس چھُ، کٕہٕنۍ نہٕ رٲز ہُہ وَنان پننٮ۪ن ماتحتن مُتعلق، نہ حظ وۄنۍ چھِ کامہِ ژوٗر، وۄنۍ چھِ نِکم، یِم زانہِ نہٕ کٲم کرٕنۍ، یہِ چھُ پنژاہ فونہِ فون تُلان، کٕہٕنۍ نہٕ خۄش. سختی ژایہِ، نرمی درٛایہِ، رِفق درٛایہِ، حُلم بُرُد بٲری درٛایہِ، صبر درٛاو. آز بنے أسۍ بے صبر، ساروی کھۄتہٕ بے صبر بنے أسۍ آز، برداشی چھُنہٕ. کوتاہ اوس برداش محمد رسول اللہ، کوتاہ اوس برداش رسول اکرمس وسلمس، ییٚمِس طایفہٕ کِس بازرس اندر گُنڈٕ اوباش، بدماش، تِمو طایفہٕ کیو یِم تیار ٲسۍ تھٲمٕتۍ کٔرِتھ، یِم ہوٗٹِنٛگ ٲسۍ کران، یِم لیکہٕ ٲسۍ ژاران، ییٚلہِ طایف یورٕ گوٚو رسول اکرم صلی اللہ علیہ وسلم، حکمتن گٔے امہِ طایفہٕ کٮ۪ن بڑٮ۪ن ترٛٮ۪ن بادشاہن نِش، أکِس اوس ناو عبد یا لایل، بیٚیِس اوس ناو مسعود، بیٚیِس اوس ناو حبیب. حکمت ٲس دوٚپُکھ، یِم اتھ طایفس منٛز بسن وٲلۍ لُکھ چھِ، یِہنٛدۍ ٹھِک ٹھاک چھِ یِمے ترٛےٚ صاحب، یِہنٛزِ کتھِ پٮ۪ٹھ اعتماد چھُ،
چھنا محلس مز آسان کان سو اگر کن چیز متعلق فیصلہ کر مشورہ دی کہیں چھ پھران یہ صاحب اعتماد شخص یا جماعت مزان اس صدر یا ذمہ دار اندر تیت نفر کان سہ رائے دے پہ ہکان ام سز رائے برہ نیرت صاحب اعتماد شخص یہ حکمت اپنا رسول اکرم صلی اللہ علیہ وسلم مجھے نقطہ ون بدل دوبک اگر ہمو تریو بادشاہ مین دعوت تسلیم کر طائفک ساری لکھ مانن میون واز تو میون پیغام مگر ہمو تریو بادشاہ مون سو پیغام اس پیغام ہت اس گوت محمد رسول اللہ تھی پڑھو سیرت نرم کھوئی ہند پیغمبر کیا اکڑ نہ دائیم ونکس میڈیا ریکارڈ کر دائین اندر آئے اکڑ دائین اندر آئے اکڑ تھی میڈیا پہ کیا واز خان ونان قومس بڑکاؤنک ذمہ دار تو سبب واز خان اے تہذ کم آب دن ہاں منکرس نش کمپرومائز کی منکرس مخالفت یہ ایمانی درجہ مگر تیش لکھ بڑکاؤن سنس ڈاکٹر صبس پھسلے زبان یا تین زانت مانت ہونا تم مجھ معافی ساری کھت بوڑ چیز فرمو کم آفو سب این مر فل یوم کت لٹ معاف ہندو مسلمانو تلا ات حدیث مبارکس کن تریو توجہ تم مجھ معافی خلاص تم قصدن کورا تمس پھسلے یا معاملہ بندس تو ربس درمیان لک گئی بری تم مجھ معافی مگر میون سوال امت مسلمہ یہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سندس شانس حدیثس سنتس مخالفت تو تزلیل گئی تم کتہ تیزے کتہ تیزے مفتی صبن کرا امس نفرس تمہ سات آلو پہ دس حدیثس کرت مخالفت حالانکہ اہل سنہن ہند اعتقاد اگر نبی سندس حدیثس تزلیل نبی سندس شانس تزلیل ایمان دراو ایمان دراو اس کت پن پانن احتساب کرنے ضرورت نرم خوئی اپنو مسلمان یہ گزارش نرمی اپنو رسول اکرم صلی اللہ علیہ وسلم مونی نہ تائ پھکو چھوپا یور کیا ون سیرت پڑھ زو فرمو ہن گو پوز بادشاہ تائ پھکو زٹھو بادشاہ تھی مونوی نا مگر ان وی تائ پھکن باقی لوکن ونو اس مون نہ محمد رسول اللہ ون تھزو پنی جائے یہ کت مگر تم کت مان ہن تمو دیو ڈنڈور تمو کر گنڈو باش بدماش کھڑا یم شری اس واین یم رباب واین تم تشال ڈاکٹر صبس تزلیل یم گیون مانس اندر لت پت تم تشاز مانن ہے بس ڈاکٹر صب نے کھوت اصل ام پتہ پکان رسول اکرم صلی اللہ علیہ وسلم طائف کے بازر مز نرمی یور نہ کانس واپس جواب یور نہ کانس واپس تیز نظرو تیز چشمہ وچھن محمد رسول اللہ نرم خوئی ہند مزاج لکھ کنہ لائن لکھ تارن تھک ثنن خون مبارک وولک جسم اطہرس کنس ون واپس یور بر بل محمد رسول اللہ کیا ان اللہ رفیق اللہ تعالی رفیق نرم یحب الرفق تمس نرمی پسند نرمی ہند مزاج نرم خوئی ہند کردار اسن عطا کورمت محمد رسول اللہ خادمس کر معاف پریت کن دہس اندر ستھ لٹ یہ دم لٹ چانس سوالس جواب بوزنان محمد رسول اللہ آز درائے سانو زندگیو اندر نرمی شدتن وول نال جہلن وول نال لڑائی وول نال پرانہ وقت آس نا یہ لڑائی یہ آز پرانہ وقت آس نا یت اختلافات باہمی یتہ آز کیاز شدت ثائے اس کم برداشت رود اس بے صبری ثائے اس یلکہ زن صبر ایمانس سے جڑومت رب کائنات ان الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق یم لوکو ایمان ام پت کرخ صالح اعمال وتواصوا بالحق ام پت کرخ لوکن حق پرچار حق تلقین یل حق پرست تو بنو وتواصوا بالصبر حق پرست آسن چھو تو مطالبہ کران تہندر گھ صبر آسن رفق آسن نرمی آسن شاد مانی آسن ڈاؤن ٹو ارتھ گھو تھی آسن کبر یہ مومن سن شان اکڑ یہ مومن سن شان تیزر سختی کن تہ معاملس اندر اگر کن معاملہ اندر نرمی درائے فرموک ولا ينزعوا من شيء الا شانه یل تھی کن چیز اندر نرمی نبر کرو یہ ات بے عیب تو بدصورت بناون عرش مجید کے آگاہ نرمی کر عطا
نرم خوي كر عطا رفق حلم برد باري كر عطا يتقوم اسكر صبر عطا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.